عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم هذه هدية في سماحة قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة بن الحسن العسكري عليهم الصلاة والسلام. اللهم اجعلنا عندك وجيها بالحسين۔ ہتھ وی چاؤ، آمین سارے آکھو۔ بحق الحسين في الدنيا والآخرة، واكتبنا من زوار الحسين، واحشرنا في زمرة الحسين، وارزقنا شفاعة الحسين۔ اللهم بحق محمد عجل فرج محمد۔ اللهم بحق محمد احفظ غيبة محمد۔ اللهم بحق محمد انتقم لابنة محمد۔ بحق محمد وآله المعصومين۔ اپݨے متبرک، پاکیزہ، بابرکت امام مظلوم دے پرس دے لمحات دی قبولیت واسطے، اپݨی اور میری بخشش واسطے، او تمام مرحومین جنہاں دے ڄائے آئے ٻیٹھن یا آندے پئن، انہاں مرحومین دی بخشش واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ او مرحومین جیڑھے صف عزا تے ٻاہندے ہن اور اس وقت آسودۂ خاک ہن، انہاں دی بخشش واسطے۔ او مرحومین جنہاں دا ناں لوݨ والا کوئی نہیں، انہاں دی بخشش واسطے۔ اور او مرحومین جنہاں دے ڄائیاں اڄ صف عزائے امام مظلوم دا اہتمام فرمائے، انہاں دے مرحومین دی بلندی درجات، انہاں دے مال رزق اولاد دی برکت اور انہاں دیاں ساریاں دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ جیندی رعیت سݙویندے ہیں، اوں سوہݨے سردار دی سوہݨی حکومت کوں ݙیکھݨ واسطے جتنا دل منگدا ہے، ہک اتنی صلوات پڑھ چھوڑو۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ يا غياث المستغيثين ويا ملجأ الآملين، نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وقلة عددنا وكثرة عدونا وشدة الفتن بنا وتدهور الزمان وتدهور الزمان علينا۔ صل على محمد۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ والسلام على آله الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ ولعنة الله على أعدائهم ورحمة الله على أحبابهم أجمعين۔ أما بعد، فقد قال الله الكريم في كتابه المتين: بسم الله الرحمن الرحيم۔ إنما يتقبل الله من المتقين۔ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ دعا ہے کریم اللہ 14 معصومین دے پاک ویڑھے دا صدقہ، اپݨے گھراں حویلیاں کوں چھوڑ کے امام مظلوم دی صف عزا تے دور و نزدیک توں تمام پرسداران امام مظلوم دا آیا قبول فرما۔ میݙا اللہ، اس لحظے کوں اساݙی بخشش دا ذریعہ بݨا، اور جس امام مظلوم دی صف عزا ہے، اس امام مظلوم کوں اساݙے اتے راضی اور خوشنود فرما۔ میݙا اللہ، حاضرین دے سارے حاجات پورے فرما، مریضان کوں صحت یاب فرما، اور اس مومن مخصوص دے بھائی کوں شفائے کلی عطا فرما۔ میݙا پاک اللہ، جیندی رعیت سݙویندے ودے ہیں، اس آقا و مولا دا ظہور جلد فرما۔ ساکوں اوندی سچی رعیت بݨݨ اچ کامیاب فرما۔ میݙا اللہ، جیویں انہاں دی شان کوں سݨ کے ہاں ٹھر ویندے، ایویں انہاں دی سیرت کوں سݨݨ توں بعد عمل دی محبت عطا فرما۔ میرا پاک اللہ، صف عزا وچھاوݨ والے سادات عظام دے حوائج شرعیہ دی تکمیل فرما، انہاں دے مال رزق اولاد دے برکت عنایت فرما، اور بالخصوص ڈاکٹر صاحب ہوراں کوں صحت کاملہ و عاجلہ نصیب فرما۔ میرا پاک اللہ، اس پاک ذکر دا واسطہ ای، جس امام مظلوم دی صف عزا ہے، اس امام مظلوم دی اساں خطا کاراں کوں شفاعت نصیب فرما۔ میرا پاک اللہ، انہاں دی سیرت تے عمل کرݨ دی محبت عطا فرما۔ سکھدیاں کوں مرݨ توں پہلے اس امام مظلوم دی زواری نصیب فرما۔ تیرے خزانے اچ کمی کوئی نہیں میݙا اللہ۔ جتنے صف عزا تے پرسے دی صف عزا کوں سہاوݨ آئن میݙا اللہ، ساریاں دے مرحومین دی بخشش فرما۔ انہاں دیاں قبراں تے اپݨی رحمت دا نزول فرما۔ اور میݙا اللہ، باب الحوائج امام موسیٰ بن جعفر علیہ السلام، میݙا اللہ، جتنے ہتھ چائی ٻیٹھے ہن، حاجات گھن کے آئن، توں لفظاں دا محتاج نہیں۔ آیاں دے تمام حاجات پورے فرما۔ او بزرگان جیڑھے صف عزا تے ٻہندے ہن اور اس وقت انہاں دے نورانی چہرے نظر نہیں آ رہے، آسودہ خاک ہو ڳئے۔ میݙا اللہ، انہاں دے درجات عالیہ کوں متعالی فرما، انہاں دیاں اولاداں کوں طول عمر اور نیک توفیقات نصیب فرما۔ میرا پاک اللہ، ملت مظلوم فلسطین کوں اپݨی بارہویں حجت دی نصرت عطا فرما۔ میݙا اللہ، انہاں مسلمان حکمراناں کوں یہود و ہنود دے خلاف ٻولݨ دی جرات عطا فرما۔ ملت مسلمہ کوں اتفاق و اتحاد دی دولت توں مالا مال فرما۔ اور میݙا اللہ، ساݙے پیارے ملک پاکستان دی حفاظت فرما۔ اس پاک ذکر دا واسطہ میݙا اللہ، اساکوں نیک توفیقات نصیب فرما۔ اور جیڑھے صاحبان حاجات ہن اور بالخصوص جنہاں دیاں جھولیاں سکدیاں ہن، جناب سیدہ دی جھولی دا صدقہ میݙا اللہ، انہاں دیاں جھولیاں کوں اولاد نرینہ دے نال آباد فرما۔ تمام تر دعاواں دی قبولیت واسطے جیویں آمین آکھی نے، قبولیت واسطے صلوات پڑھ لو۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ عموماً آکھا ویندا ہے جو حق دا سݨنا مشکل ہے، الحق مر، حق کڑوا ہوندا ہے، اور انسان دی خواہش حق دی ڳالھ کوں جلدی قبول نہیں کریندی، حق دا سݨنا مشکل ہے۔ جے کوئی حق سݨ گھنے، حق دے اتے عمل کرنا مشکل ہے۔ دوسری بات اور تیسری بات یہ ہے جو عمل بھی ہو ونڄے، ول قبولیت دا پتہ کوئی نہیں جو عمل قبول بھی ہویا یا کوئی نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پہلے جیڑھے دو مرحلے ہن، او انسان دے بس دی بات ہے۔ سݨنا نہ سݨنا انسان دے اختیار وچ۔ کئی سݨدن اور کئی نہیں سݨدے۔ جیڑھے سݨدن، انہاں کوں توفیق الہی نصیب ہوندی ہے۔ جیڑھے نہیں سݨدے، انہاں دے کولوں کوئی ایسا غلط کم ہو ویندا ہے، نافرمانی ہو ویندی ہے، جیندے نال او کریم اس بندے کوں حق دے سݨݨ دی لذت توں محروم کر چھوڑیندا ہے۔ سبحان اللہ۔ لذت توں محروم کر چھوڑیندا ہے۔ کئی بندے ہوندن دعائیں ڈھیر منگدے، تے کئی بندے ہوندن او آہدن رکعتاں پوریاں تھیون، ول ویندے پئے ہیں۔ اس دے واسطے معصوم فرمائے، انہاں دی دعا دی لذت او کھس گھنے، او کدے دعا نہیں منگدے۔ اور جیں کوں لذت عطا کر چھوڑے، اوندیاں دعائیں مکدیاں کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دوسرے نمبر تے عمل۔ عمل وی بندے دے بس دی بات ہے۔ جیویں سݨنا اختیار دے وچ ہے، عمل دے وچ وی اختیار۔ ومن یعمل مثقال ذرۃ خیرا یرہ، ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ عمل اچھا ہووے یا برا ہووے، بندے دے اپݨے اختیار وچ ہے۔ لیکن قبولیت والا مرحلہ، او اللہ نے بندے دے اختیار وچ نہیں ݙتا، قبولیت والا مرحلہ اللہ نے اپݨے اختیار وچ رکھیا۔ اے جیڑھے کہیں کہیں ویلے ڈائیلاگ ہوندن تے ایکٹنگ ہوندی ہے، منبر تے کھڑو کے بڑی مجلس مقبول ہے تے بڑی نیاز مقبول ہے تے بڑی، ہیں جی، ہاں، عزاداری مقبول ہے تے بڑیاں نمازاں مقبول ہے۔ اے مقبول والی سند تے گارنٹی، اے تاں اللہ دی ذات نے نبی اور امام کوں نہیں ݙتی، اساں کون ہیں؟ سبحان اللہ، ماشاءاللہ۔ قبولیت والا اختیار اللہ دی ذات نے اپݨے ہتھ وچ رکھیا۔ اور وت ہر بندے دے ہر عمل کوں قبول نہیں کریندا، انہاں دے عمل کوں قبول کریندا جیڑھے صاحبان تقویٰ ہون۔ انما یتقبل اللہ من المتقین۔ عمل کرݨ والے ڈھیر ہن، لیکن قبولیت والے معراج دے اتے صاحبان تقویٰ دا عمل رسائی پیندا ہے اور محل اجابت تے پہنچدا ہے اور اس کوں قبولیت ہوندی ہے۔ ہݨ اساکوں کوئی علم نہیں تھیندا جو کون صاحب تقویٰ ہے تے کوئی صاحب تقویٰ نہیں، لیکن خالق ڄاݨدا ہے عمل کرݨ والے دی عمل دے کولوں کیا نیت ہے۔ البتہ اے عظمت اللہ دی ذات نے اپݨی حجت کوں عطا کر چھوڑی ہے جو اگر کوئی اس گھرانے دا سچا محب عمل انجام ݙیوے چا، اگر خلوص نیت دے نال ہووے تاں امام قبول فرما گھنن، اگر ریا تے بناوٹ ہووے تاں او شرف قبولیت نہیں پیندا۔ اس واسطے جو اللہ دی ذات نے اساکوں او عظمت والے امام عطا فرمائن، جیندی رعیت سݙویندے ہیں، اس دا اعلان ہے اپݨی رعیت دے واسطے جو نہ سمجھائے میں تہاݙی یاد توں غافل ہاں۔ تساں غافل ہو ویندے ہو، میں تہاݙی یاد توں غافل نہ ہاں۔ ہیں جی، بہت بڑی بلند برجستہ محقق شخصیت دے لفظ ہن۔ امام زمانہ فرمیندے، جیڑھے بندہ کوں اپݨے گھر وچ پلیندا پئے، کھویندا پئے، پڑھیندا پئے، پروان چڑھیندا پئے۔ امام زمانہ فرمیندے، انہاں دے ظاہر کوں تاں توں ڄاݨنا ہے، لیکن توں انہاں دے باطن توں لا علم ہے۔ امام زمانہ فرمیندے، اپݨی حویلی دے وچ جنہاں کوں توں کھویندا پلیندا تے پلیندا ودا ہے، سرکار حجت فرمیندے، انہاں دے کولوں توں اتنا واقف نہیں جتنا میں امام زمانہ واقف ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جݙاں حویلی والاں دے کول واقف ہے، تے وت میں جیڑھا مینجمنٹ کریندا پیاں حویلی دی، میݙے کول کیویں واقف کوئی نہیں۔ سبحان اللہ۔ ہیں جی؟ ہاں، اے او ہستیاں جنہاں دے نال دو نمبری نہیں ہو سڳدی۔ جس امام مظلوم دی اڄ شہادت دا دن ہے، ظاہری حیات طیبہ ہے 55 سال، 20 سال اپݨے بابے دے زیر سایہ رہے، اور اس بابے دے زیر سایہ رہے جیندی زیر نگرانی اوندا 4000 شاگرد دینی اور دنیاوی علوم پڑھدے رہ ڳئے۔ یہ تھوڑا جیہا محبت فرمیسو۔ اور 20 سالاں دا جو عرصہ ہے اس امام دا، تے اپݨے پاک بابے دے شاگردان کوں نہیں ݙیہدے رہ ڳئے۔ ہیں جی؟ اور ول اے مرحلہ وی انہاں ݙٹھا ہے جو اگر کوئی امام صادق دے کولوں آ کے کوئی مسئلہ پچھدا ہے تے جیڑھے علم نال منسلک ہوندا ہے، امام صادق فرمیندے ہن، اے مسئلہ ونڄ میݙے اس شاگرد دے کولوں پچھ گھن۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اس عالم دے وچ یعنی بچپنے توں لے کے 20 سال عالم شباب تک اپݨے پاک بابے دے زیر سایہ رہے۔ او وی ہک زندگی ہے اس امام مظلوم دی کہ بچپنا اس امام نے کیویں گزارا ہے اور امام ششم نے اپݨے اس بچڑے دی حجت خدا ہووݨ دا تعارف کیویں کرایا۔ اور خصوصاً جیڑھے واقعات ملدے ہیں انہاں دے وچ ایسے ایسے واقعات ہیں جو دشمن کوں تسلیم کرݨا پئے ڳئے جو امام حجت خدا بچپنے دے وچ وی اللہ دے فیوض و برکات دا حامل ہو۔ مدینے دی مسجد دے وچ امام ششم تشریف فرما ہے اور ہک کونے دے وچ، اے میݙا ستواں آقا نماز پڑھ رہے تھے۔ بندے آندے ویندے پئے تھے اڳے پچھے۔ ابو حنیفہ آ کے تے اعتراض کریندا ہے، ݙیکھو جی، اے تہاݙا بچہ، ایکوں حالے آداب ہی نماز دے نہیں آندے۔ کوئی ایجھیاں جا تے کھڑووے ہا جو بندے اڳوں نہ لنگھے نا، اے درمیان چ بندے گزردے پئن تے فاصلہ تھیندا پئے، اللہ دی نماز ہے۔ اے کئی کئی بندے اڄ کل ایویں کریندے نا بھئی نماز پڑھدا پیا ہووے تاں اڳوں کہیں نہ کہیں رکھ چھوڑے۔ اے ݙسیندن جو بھئی میݙے تے نماز دے درمیان کوئی ہور بندہ حائل نہ ہو۔ چھیواں امام فرمیندے جیڑھا تیں اعتراض کیتا ہے یا جیڑھا سوال کیتا ہے، ہووے ہا میݙے متعلق تے جواب میں ݙیواں۔ تیں بے تکا سوال کیتا ہے، تیݙا اعتراض اس دے اتے ہے تے پچھدا میݙے کول ہے۔ میں اس کول پچھ۔ انتظار کیتے۔ میݙے ستویں آقا نے نماز کوں تمام کیتا۔ اے اڳوں آ ڳئے۔ اس آکھے اے تاں آداب دے خلاف ہے، تساں ایہو جہی جاہ تے کونے کتھائیں نماز پڑھو جے تہاݙے اڳوں بندے نہ گزرے نا۔ اے تاں درمیان وچ فاصلہ تھی ویندے۔ امام کاظم فرمیندن، میں نماز اللہ دی پڑھی ہے۔ اور اللہ اور میݙے درمیان فاصلہ ہے ہی کوئی۔ جی، هو أقرب إلي من حبل الوريد۔ او تاں شہ رگ توں ہی زیادہ قریب ہے، تینوں پتہ کوئی نہیں اللہ کون ہے۔ جیڑھا توحید توں ناواقف ہووے، او حجت خدا تے اعتراض کرے۔ انہاں ہستیاں کوں اللہ دی ذات نے او مقام عظمت عطا فرمایا ہے۔ ہیں جی، بیٹھے مدینے چ ہووے، احوال ساری رعیت دے ڄاݨنے۔ او فرمان جیڑھا امام زمانہ دا میں پڑھے، او ڄاݨ ویندے جو کوفے والا کوفے چوں ٹرا کیویں تے بغداد والے آئے ہوئے کوں خالی ولایا کیویں۔ نہ کہیں دی دولت توں مرعوب تھیندن تے نہ کہیں دی کرسی تے اقتدار توں مرعوب تھیندن۔ نہ امام مصلحت دا شکار تھیندا ہے اور نہ امام دے اتے کہیں دے اثرات مرتب تھیندے۔ امام ہر وقت وی امام ہوندا ہے، انہاں دے وچ کوئی تبدیلی نہیں آندی۔ او ڄاݨدن جو خواب دے عالم وچ میݙے نانے کتنیاں کھجوراں ݙتیاں ہن تے ہݨ میں کتنیاں ݙتیاں۔ ٻول سڳدے ہو تاں ٻولو۔ جیڑھے بندے زیارات دا شرف حاصل کیتی بیٹھے، انہاں نیشاپور دے زیارات وی کیتے ہوسن۔ ہیں جی؟ نیشاپور دے وچ ہک مستور دی مزار بݨی ہوئی ہے اور او اس وقت مرجع الخلائق ہے، جیڑھی امام کاظم دے نال عقیدت رکھدی ہئی تے جیندے نال امام کاظم کوں محبت ہئی، اڄ اوندے ضریح دی زیارت پئی تھیندی ہے۔ مرد نہیں، مستور ہے۔ حالانکہ واقعات تاں سݨے نے، حدیث سلسلۃ الذہب، کتنے ہزار محدث ہن جنہاں امام رضا دے کولوں خواہش کیتی کہ اپݨی جد بزرگوار دی حدیث سݨاؤ۔ انہاں راویاں دے وچوں کہیں دی مزار کوئی نہیں بݨی، ایں مستور دی مزار بݨی۔ سبحان اللہ۔ اللہ۔ اس دا ناں ہے شطیطہ، شین طوئے یے طوئے حے، شطیطہ۔ اور اے نیشاپور دی واسی ہے۔ کوئی بہت بڑی امیر کبیر بھی نہیں، جو کوئی مجلل مقام تے گھر دے وچ رہندی ہووے یا شہرت رکھدی ہووے۔ کیونکہ اس دور دے وچ جیڑھے واجبات ہن، معصوم دی خدمت وچ پہنچائے ویندے ہن اور ولا معصوم دے ہتھوں تقسیم تھیندے ہن یا انہاں دے نائبین دے ہتھوں تقسیم تھیندے ہن۔ حق اے ہے جو واجبات کڈھ کے گھر وچ رکھݨے نہیں چاہیدے، غیبت دے دور وچ مستحق تک پہنچاوݨے چاہیدے۔ بعض مراجع نے اس مقام تے یہ مسئلہ فقہی بیان فرمایا جو اگر واجبات کوں علیحدہ کر کے مستحق تک نہیں پہنچا سکا اور اس دے وچ اس نے غفلت کیتی ہے، کوتاہی کیتی ہے، تاں او ضائع ہووݨ والے مال دا اے ضامن ہے، دوبارہ ݙیوے۔ پہنچاوݨ ویندا پئے تے رستے تے ضائع ہو ڳئے، تے ایندی غفلت نہیں، کوتاہی نہیں، تے وت ضامن نہیں۔ لیکن گھر وچ پئے کہ ہاں، ݙیساں میں، پہنچیساں، تے ضائع تھی ڳئے، فقہ اہل بیت دے وچ اے بندہ اوندا ضامن ہے۔ ساݙے اڄ کل ماحول اے کہ کوئی واجبات منگݨ والا آسی تے چا ݙیسوں، نہیں تاں پیا گھر۔ حالانکہ حکم اے، واجبات پہنچاوݨا واجب، مستحق تک پہنچاؤ، اور مستحق دی تحقیق کرنی چاہیے۔ اگر بلا تحقیق میں ونڈ چھوڑے نے اور بعد وچ او کشف خلاف ہوئے، غلط ہوئے، تو وت مراجع عظام دا فتویٰ موجود ہے کہ اس کوں دوبارہ ادا کرݨا چاہیے۔ ڈھیر سارے بندے نے سید نہیں تے سید بݨے ودے۔ ہاں جی۔ اصل مصیبت اے جو اے ایسے ابتلا آلے دور وچ اساں آ ڳئے ہیں، بھئی جیڑھے مستحق ہن او گھراں وچ خاموش ٻیٹھے ہن، تے جیڑھے کمرشل ہن او ٹرے ودن۔ اور گفتگو اتنی چالاکی نال کریندن جو نہ ݙیوݨ والا بندے جیب وچ کڈھ کے تے ݙیندا ہے۔ ماشاءاللہ۔ اے تے فنکاری دا دور ہے نا۔ ہاں، جیڑھا فنکاری ڈھیر کر سڳدے، او ماہر ہے جی۔ ہیں، تساں پھتھے ٻیٹھے ہو، میرے خیال ہے الیکشن دے۔ الیکشن والے فنکار ہیں۔ ماشاءاللہ۔ ہیں جی؟ ہاں، انہاں فنکاراں دے ہتھے آئے ٻیٹھے ہو۔ تکبیر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حیدری۔ میں نہ تاں اتھوں دا ووٹر ہاں، نہ میں سپورٹر ہاں، صاحب، کر کے۔ اساں اتھاں جال نبھاوݨی ہے، اللہ ڄاݨے کی بݨدا ہے۔ البتہ مرشد عباس دے دو علماں دی ادھ اچ اتنی اپیل کرینا، اڄ دن ہے سرکار ابو طالب دی وفات دا، جیلے مولا امیر المومنین دے پاک بابے دے بارے غلط نظریات رکھدن، اپݨی پرچی کوں حرام نہ کرے۔ ماشاءاللہ۔ ہیں؟ جیڑھے تکفیری گروہ ہے، انہاں دی سپورٹ نہیں کرنی چاہیے۔ کم از کم ظاہری زبان دے اتے آل محمد دی حمایت تے نصرت وچ ہوون۔ جیڑھا آل محمد توں دور ہے، او اللہ توں دور ہے۔ بے شک۔ تیرا تے میرا رزلٹ آل محمد دی محبت دے نتیجے چ نکلݨا ہے۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ ترے ہک ایسے امر ہن جنہاں دے بارے چھیواں امام فرمیندے، من انکر ثلاثا فلیس منا۔ جیڑھا تریں دا منکر ہے، او اساں 14 دا کجھ نہیں لڳدا۔ پریشان تاں نہ ہو تھی ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ترے آلے ہن سے نال کئی بندے جنگ لڑدے ودن۔ ماشاءاللہ۔ جیڑھا تریں دا منکر ہے، او اساں 14 دا کجھ نہیں لڳدا۔ سائلاں دے مولا ݙسو تاں سہی ہن کیڑھے۔ فرمیندن پہلا، من انکر المعراج فلیس منا، جیڑھا میرے نانے محمد دی معراج دا منکر ہے، ساݙا کجھ نہیں لڳدا۔ ہیں دوست، اساݙا جوانان خاموش ٻیٹھن۔ ایں معراج توں مراد روحانی معراج نہیں، جسمانی معراج ہے۔ دوسرا، فرمائن، من انکر السؤال من المنکر و نکیر فلیس منا۔ جیڑھا قبر دی پہلی رات منکر نکیر دے سوال و جواب دا منکر ہے، او وی اساں 14 دا کجھ نہیں۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ تے جیندا عقیدہ ہے جو سوال جواب ہووݨے ہن، تاں وت او انہاں سوالاں دے جواب ہی اتھائیں تیار کریندا ہے۔ ماشاءاللہ۔ منے سہی تے جواب تیار نہ کرے، ہاں، اے تاں ہو ہی نہیں سڳدا۔ ہیں؟ ہاں، تے اتھے سوال جواب ݙیوݨے نے۔ تے سوال و جواب کیا تھیسن؟ اعتقاد دے، عقیدے دے بارے ہوسن۔ عقیدہ کیا ہے؟ ہیں؟ اور تیسرا، فرمائن، من انکر شفاعتنا، جیڑھا اساݙی شفاعت دا منکر ہے، فلیس منا، او وی اساں 14 دا کجھ نہیں لڳدا۔ ہک سوہݨی صلوات پڑھ لو۔ اللهم صل على محمد وآل محمد۔ اس دا مطلب ہے میں کلوز کراں، ہک ہور ہی صلوات پڑھ لو۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ 14 دا صدقہ۔ تو میں اپݨے گفتگو کوں تھوڑا مختصر کرینداں۔ من انکر شفاعتنا فلیس منا، قیامت دے دن جیڑھا اساں آل محمد دی شفاعت دا منکر ہے، او ساݙا کجھ نہیں لڳدا۔ اور اے عقیدہ شفاعت والا اگر جرات ݙیواوے گناہ دے اتے، تاں معصوم فرمیندن، ساݙی مراد او شفاعت ہی نہیں۔ جیویں کہ جناب ہوراں دا ذہن حاضر ہے، عزاداری مظلوم کربلا گناہ دی بخشش دا ذریعہ ہے، تے جے اگر اسے ذریعے کوں انسان اپݨے واسطے ایہو جیہاں ذخیرہ چا بݨاوے جو گناہ کیتی آ تے عزاداری دے نال معاف کرائی آ، تاں وت عزاداری دا فائدہ ہی کوئی نہیں۔ پچھا ڳیا تے وت ایݙی اہمیت نال فرمائے نے جو جیڑھا تہاݙی شفاعت دا عقیدہ نہیں رکھدا، تساں 14 آہدے ہو جو اساں اوندے کجھ نہیں لڳدے۔ وجہ فرمیندن، اے عقیدہ رکھݨا اس واسطے واجب ہے جو اساں چاہنے ہیں ساݙے مومنین مایوسی دا شکار نہ ہوون۔ ݙیہاڑے قیامت دے انج نہ آکھن جو اساں بے وارث ہیں۔ ستواں امام، اے ساݙا وارث ہے۔ اور اس امام معصوم دی ساکوں شفاعت نصیب ہووݨی ہے۔ لیکن کیکوں؟ جیڑھا اس امام معصوم دی سیرت کوں نمونہ عمل بݨا کے اپݨی زندگی کوں اونویں گزارݨ دی کوشش کریندا ہے، جیویں ستویں امام دا فرمان ہے۔ ماشاءاللہ۔ ستویں امام دا لقب ہے کاظم، والکاظمین الغیظ، غصے کوں پی ونڄݨ والے۔ امام دا لقب کاظم ہے۔ امام علیہ السلام نے ہک بندے بد اخلاقی کیتی، درشت، فحش الفاظ استعمال کیتے۔ امام دے نال ݙو صحابی وی کھڑوتے ہن۔ او تیار تھئن جو ݙو ݙو چار چار ہک طبیعت دی انصاف کرو چا۔ امام علیہ السلام فرمائن، اس گستاخی میݙے حق کی کیتی ہے، تساں کون آ ڳئے ہو درمیانی دخل ݙیوݨ؟ او وی چلے ڳئے، ساتھی وی چلے ڳئے۔ امام علیہ السلام کجھ دیر دے بعد اس دے گھر ونڄ کے دروازے تے ٹک الباب کیتا۔ اندروں آواز آئی، کون؟ حجت خدا ٹر کے آیا کھڑا۔ امام نے اپݨا تعارف کرایا اور اپݨی ضرورت ݙسی نے۔ انہاں آکھیا، جنہاں دی تلاش وچ تساں آئے ہو، او اپݨی کھیتی باڑی تے ٹر ڳئے، او واہی وہم وچ ٹر ڳئے۔ امام علیہ السلام واپس گھر توں نہیں ڳئے، انہاں ہی ٹر پئے۔ اتھاں ڳئے تے او مصروف ہئی واہی وہم دے وچ۔ امام علیہ السلام نے سلام کیتا۔ اس بادل ناخواستہ سلام دا جواب ݙے کے تے درشت لہجے دے نال گفتگو شروع کیتی۔ امام علیہ السلام اپݨے نرم لہجے دے نال پچھدن، اے جیڑھا کشت و زرع کریندا کھڑیں، تیکوں اس دے وچوں کتنے فصل وصول تھیندی ہے؟ وت سخت لہجہ اپݨائس، آہدے زمین وی میݙی، فصل وی میݙی، توں کون آ کے پچھݨ آلا؟ امام علیہ السلام بڑی محبت دے انداز وچ فرمائے نے، میکوں حصہ ونڈاوݨ نہ آیا، میرا حصہ کوئی نہیں، میں تاں معلومات کرݨا چاہنا۔ اے جیڑھی محنت کریندا پئیں تیکوں ایندے وچ کتنا فصل؟ اس آکھیا 300 دینار ملسی۔ امام علیہ السلام نے تھیلی کڈھی ہے تے 500 دینار موجود ہے تے فرمائے نے، اتھوں تاں تیکوں کجھ مدت دے بعد 300 دینار ملسی۔ ہاں، اے میری طرفوں موسیٰ کاظم تیکوں 500 دینار عطا کریندا پیا۔ قدماں تے جھڑ پئے، بے ساختہ اوندے منہ چوں نکلا ہے۔ واللہ یعلم حیث یجعل رسالتہ۔ میں جاہل ہم، اللہ ڄاݨدا ہے جو اللہ نے رسالت کوں تہاݙے ویڑھے وچ کیوں نازل فرمایا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سیرت، انہاں دی سیرت۔ انشاءاللہ تابوت برآمد کریسن قبلہ سید بزرگوار مداری صاحب قبلہ، چونکہ آخر تے پڑھسن، حق وی انہاں دا بݨدا ہے۔ لیکن میں اس امام دے ݙو یا ترے جملے ݙکھاں دے ضرور پڑھݨے ہن۔ منبر تے ٻیٹھا، منبر دی قسم ہے، اتنی عظمت دے مالک، اتنی عظمت دے مالک۔ 55 سال دے وچ جیڑھا آخری سال گزرے نا، او بغداد دی قید ہئی۔ قید خانہ تنور دے وانگ۔ تساں ݙیکھ آئے ہو، سامرا دے ٻاہروں امام علی نقی دا او قید خانہ موجود ہے۔ بالکل ݙسائن جو امام موسیٰ کاظم دا قید خانہ وی ایویں ہے، جیندے وچ ہوا دا گزر کوئی۔ اے نمازی او نماز پڑھ کے پہلے کریندے ہو پاک پیغمبر دی زیارت، وت سید الشہداء دی، وت اس توں بعد پڑھدے ہیں امام رضا دی۔ آخر تے آہدے ہیں، السلام علیک یا سلطان العرب والعجم۔ منبر تے ٻیٹھا، میݙے نفسیاتی لفظ سمجھیں یا تیݙے پرسے دا میں بہانہ ٻیٹھا تلاش کرینا۔ منبر دی قسم ہے، امام موسیٰ کاظم دی غربت رویندی ہے، رضا دی امیری رویندی ہے۔ جیڑھا عجم تے عرب دا سلطان ہے، اوندے بابے دے آخری ایام زندان دے وچ کیویں گزرے۔ 77 اولاد ہن، 77۔ 18 دھیاں تے 19 پتر۔ ہیں جی؟ اساݙا اگر فوتگی تھیوے تے جنازہ چوݨا پووے، منبر حسین تے ٻیٹھاں وسیب نہیں چاوݨ ݙیندا۔ باوجود اس دے جو پتر ہوندن، بھرا ہوندن، رشتہ دار ہوندن، وسیب نہیں چاوݨ ݙیندا۔ تے ول آہدے ہیں خوش نصیب ہے، پتر نال ودن۔ او دنیا دا کتنا مظلوم ہے، جیندے 19 ٻچڑے ہن، جنازہ مزدور چاہیے۔ اللہ تہاݙے پرسے قبول فرماوے۔ اللہ تہاݙے پرسے قبول فرماوے۔ مدینے چوں جیلے ٹرے نے، امام علیہ السلام اتنے بے وس تھی کے ٹرے جو گزرے دروازے توں ہن، اپݨی حویلی چ نہیں ونڄ سڳے۔ اور اے بھی روایات موجود ہن، جیلے دھیاں کوں پتہ لڳیا ہے جو ساݙے بابے کوں نانے دی امت تبلیغ واسطے مدینے چوں گھن کے ویندی پئی ہے، دھیاں نہ گریو، بکا بلند تھی آئے۔ میں بھی آہداں رضا دا بابا، توں آکھیں تاں آکھ سڳدا ہے نا۔ ہیں؟ ہاں، میرا کربلا دا مظلوم ݙاݙا حسین، تیݙیاں کربلا چ کتنیاں رونیاں، دیگر دے ویلے آ ݙیکھ، میݙیاں حویلی چ کتنیاں پئیاں رونیاں۔ اللہ تہاݙے پرسے قبول فرماوے۔ ہیں؟ ہاں، انشاءاللہ تفصیل دے نال او شہادت پڑھسن اور تابوت برآمد ہوسی۔ ہیں؟ سیدزادے تابوت گھن آسن۔ تساں زیارت وی کریسو۔ میں بھی آہداں قربان تھی ونڄاں اوں مظلوم توں جیندی لاش ہی برابر نہیں بݨدی۔ ہاں، اے ݙکھاں دیاں لفظ ہی قبلہ تقی شاہ صاحب بڑے شیخ محسن رضوی دے قل خوانی دے اتے۔ ساݙے جݙاں دنیا توں ٹر ونڄن نا، دھیاں وی آندیاں، بھیݨیں وی آندیاں، پتر وی آندن، بھرا وی آندن۔ منہ توں کپڑا لہیندن تے سنڄاݨ ویندن۔ دھی آہدی ہے میݙا بابا ہے، بھیݨ آہدی ہے میݙا بھرا ہے، ہیں، پیو آہدا ہے میݙا بیٹا ہے۔ ہائے او کربلا دا غریب۔ بھیݨ آئی ہے تاں نہیں سنڄاݨ سڳی، عبرت دی انڳل منہ اچ پا کے آہدی، أأنت الحسين؟ بس آباد، آباد۔ بس جیڑھا حصے دا پرسہ ہے۔ ہیں؟ تے بھیݨ کون ہئی؟ بھیݨ او ہئی جیڑھی بھرا دے نال ادھ دی بھائیوال ہئی۔ مدینے چوں بھرا دے رلے ٹری ہئی۔ اگر سنگ ترٹے تاں کربلا اچ ترٹے۔ اللہ ڄاݨے سنگ ترٹݨ دے بعد بھیݨ کلھی اے پندھ کیتا کیویں؟ تے صرف پندھ نس کرݨا۔ آکھاس حسین دے بعد میں حسین ہاں، عباس دے بعد میں عباس ہاں۔ بھرا دے مشن کوں بچاوݨ واسطے خطبے بھرا آلے پڑھے نس، پہرے بھرا آلے ݙتے نس، یتیماں کوں اونویں سنبھالس جیویں عباس سنبھلیندا ہئی۔ ہک اوکھی منزل آئی ہے شام دے وچ، جتھاں بھیݨ کوں خطبہ پڑھݨا پئے ڳئے۔ تے ہئی وݙی عزتاں آلی۔ اگر ایں جاہ تے میں لفظ پڑھ چھوڑاں تاں حقدار نہ بݨدا۔ علی دا لہجہ ݙو جائیں تے ظاہر تھیا ہے۔ ہک معراج دی رات ظاہر تھیا ہے، جݙاں پردے دے پچھوں مصطفیٰ نال ذات توحید گفتگو کیتی ہے، لہجہ علی دا ہے۔ ݙوجھا علی دا لہجہ بازار شام وچ ہوئے، جݙاں بنت علی خطبہ شروع کیتا ہے۔ بسم اللہ، اتھاں ہک ݙکھا جیہا لفظ ہے، تہاݙی توجہ بݨ ڳئی ہے۔ میں او وی پڑھ چھوڑاں۔ ہاں، اے کوئی سوکھی جاہ کوئی نہیں۔ اے ایݙی اوکھی جاہ ہئی۔ بعض مورخین نے لکھا ہے، ایں جاہ تے عالیہ ٻہہ تھئی ہے۔ مولا سجاد ݙکھے تھی کے ٹردے ہوئے آئن۔ پھپھی اماں، 1441 میل دا پندھ ہئی۔ کتھائیں انج نہیں ٻیٹھی جیویں اتھے ٻہہ ڳئی۔ آہدی ہے، سجاد، جیڑھی 21 رمضان دی رات بابے میکوں وصیت کیتی ہئی نا، ہاں، اڄ ݙینہہ تک میں کہیں کوں نہیں ݙسی، ہݨ اوکھا ویلا آ ڳئے، میݙے نیڑے آ۔ میں تیکوں ݙساں بابے میکوں کیڑھی وصیت کیتی ہئی۔ ہاں، میکوں آکھاس قرآن سݨا، میں رک رک کے پڑھا، چپ تھی ڳئی ہم۔ بابے آکھا، کیوں خاموش ہو گئی؟ تاں میں آکھا، اے ہاشمی کھڑے سݨدے، میکوں انہاں ہاشمی کنے حیا آندے، میں قرآن کیویں پڑھاں؟ میکوں بابے آکھا، اے ہاشمی دے جݙاں شرابیاں دے سامݨے پڑھنا۔ او اے شام دا دربار ہئی۔ سجاد تیکوں پئی ݙسیندی ہاں، جیلے شرابیاں دا ناں چایس، میݙی کیفیت بدلݨ لڳ ڳئی ہئی۔ میکوں بابے علی آکھا ہئی، جݙاں اوکھی جاہ آسی گھبراویں نہیں، خطبہ توں پڑھیں، سݨݨ میں آساں۔ میں ٻہہ پئی ہاں ݙیہدی ہاں، میݙا بابا کیڑھے ویلے آندے۔ میں پڑھݨ والا، تساں سݨݨ والے ہو۔ پڑھݨ والے دے کوئی شرائط ہوندن۔ پڑھݨ والے دی پہلی شرط ہے، اوندے واسطے مجمع مناسب ہووے، مجمع پسند کرݨ والا ہووے۔ پڑھݨ والے دی شرط ہے، اوندا لباس مناسب ہووے۔ پڑھݨ والے دی شرط ہے جو اوندے ہتھ آزاد ہووے۔ پڑھݨ والے دی شرط ہے جو جیڑھے پاسے منہ پھیرے مجمع کوں ݙیکھ سڳے۔ پڑھݨ والے دی شرط ہے جو تھکا ہویا نہ ہووے۔ میں ڈیرہ غازی خان توں آیا، قبلہ ہمدانی صاحب ڳڑھ مہاراج چوں آئن۔ بانی آہدن ساہی کڈھ گھنو، تھکے ہوئے ہوسو۔ جیڑھی شام دے دربار دے ٻاہروں مجلس علی دی دھی پڑھی ہے، اندازہ لا کتنی تھکی ہوئی ہوسی، جیندا 1441 میل دا پندھ ہے۔ میں کاراں تے آیا، او بے پلاݨے اٹھ دی کݨ تے آئی ہے۔ میݙے ہتھ آزاد ہن، اوندے ہتھ ٻدھے ہوئے ہن۔ منبر تے کھڑو تاں کیویں پڑھاں؟ میں سڄے کھٻے منہ پھیر سڳدا، رسیے چوں ٻدھی ہوئی ہئی۔ میݙے سامݨے سادات تے عزادار ٻیٹھن، عالیہ دے اڳوں بے حیا تے بدمعاش ہن۔ وت وی پڑھیس مجلس، آہدی اسمعوا کلامی انا اسیرۃ۔ میݙی ڳالھ سݨو، میں قیدݨ ہاں، میں اللہ راسݨ ہاں، میں مسافر ہاں، میں بھلاواں۔ وسدے رہو، سوہݨے رو پئے، بس آخری لفظ۔ آہدی ہے، اسمعوا کلامی انا اسیرۃ۔ میکوں ہک ڳالھ دا جواب ݙیو، هل أنتم من المجوس أو اليهود أو النصارى۔ اے جو جھمریاں ودے مریندے ہو تے تاش شراباں ودے پیندے ہو تے ودے نچدے ہو، طبل تے بگل پئے وڳدے ہن، میکوں ݙساؤ، مجوسی ہو، یہودی ہو، نصرانی ہو، تہاݙا کیڑھے مذہب نال تعلق ہے؟ ݙیکھ کے آہدن، قیدݨ گلے نہ ݙے، نحن نشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا رسول الله۔ اساں اللہ دی گواہی ݙیندے ہیں، مدینے والا محمد اساݙا رسول ہے۔ بی بی the ویݨ بلند ہے، آہدی شرم نہیں آندا، جیندا کلمہ پڑھدے اوندیاں دھیاں دے سامݨے تماشا ݙیکھݨ آئے ہو۔ میݙا نانا محمد ہے، میݙی ماں بتول ہے، میݙا بابا علی ہے، جیڑھا کربلا چ کُس ڳئے، او رسول دی جھولی دا پلیا۔ آؤ۔